هم سنڌي لوگ هين صاحب هم يه نهين ڪهتي ڪي آئي لو يو هم ڪهتي هين ياري رکي ٿي يا جواب ٿي ڏين. اڙي اوئي. سڏ ته سهي ڪر چاچا. اڙي اوئي ڪما تنهنجي زال آهيان ڇا. سپ ڪهڙو سيکارينداسين جو وسري ويندوئي پنهنجو ئي گهر. جو گهر اڳ ۾ ئي وسري ويو آ چاچا. زال نٿا وٺي ڏين ته گهر ۾ ويهي ڇا ڪنداسين يار. هلا ٿي لئي گهٽ ڪر. لئي جي خبر پوء پوندئي چاچا جڏهن اسان گهوٽ ٿينداسين پوء ڏسجان اسان جي لئي. هاڻي ڪهڙي لئي ٿا ڪيون يار. سيدا ڀائي اڇي لوگون ڪي باري ۾ ڪڇ ڪهو. فرحان ڀائي وو اڇي لوگ مر گئي جو هر روز 10 5 روپيا خرچي ديتي ٿي. ابوئي. يار سگريٽ صحت جي لاء صحيح نه ٿئي. يار تون سنگريٽ پي، ماڻهو سنگريٽ پيئڻ سان پوڙهو نه ٿيندو آ. هو ڪيئن؟ ڇو جو ماڻهو جواني ۾ ئي مري ويندو آ. شايد مان پراڻو ٿي چڪو هوس. هن پنهنجي دل مان ڪڍي ڪچري واري دٻي ۾ ڦٽو ڪري ڇڏيو. ماسات ڪاڏي ٿو وڃين؟ مفت جي ماني. پوء صبر ڪر ماسات مان به هلائين ٿو يار مان به مفت جي ماني کائي اچان. هرون ڀرون اسان جي ڳچي ۾ نه پوندا ڪيو. مون کي چانورن سان گڏ بس هڪڙي ٻوٽي ڏجان. ٻوٽي به نصيب نه ٿيندن. چڱو ڀلا ٻوٽيون وڃي تون کائجان مون کي خالي چانور ڏجان بس نه. آڙي واھ پٽ. سجاد مکڻي رات جيڪو ڪاري ڪلر جو ليلو ڪوئين کاڌو هوسي واھ جو مزو هيس. وڏو مزو هيس گوشت به ڀلو هيس جيرا به ڀلا هيا. زبردست يار ڏاڍو مزو آيو کائي ڪري. اڙي دا ڇو ٿو روئين. يار منهنجو رات ڪارو ڪتو چوري ٿي ويو. هلاڪ ٿي عمران خان تون کنڊ ڪيڏي به مهانگي ڪرين. پوء به اسان چانهه جا چار چار پنج پنج ڪوپ پينداسي پوء به اسان چار چار پنج پنج ڪوپ پينداسي هت تت تت. اڙي هي همراهه چئي ٿو انڌو ٿي انڌو ٿي. ڀا انڌي کي ڪجهه ڏي الله سائين خوش ڪندي انڌي کي ڪجهه ڏي. اچي اچي بابا اچي. ابا مان بيهندو آهيان ۽ مون کي به ڏئي وڃ ابا. اچي با اچي. اي اچي ٿو انڌو ٿيان انڌو. ابا الله سائين خوش ڪندئي سکي انڌي کي ڪجهه ڏئي وڃ. اچي با اڄ ٻيو انڌو ڪانهئي. اهو فلم ڏسڻ ويو آ. دادا خير ته آ پريشان لڳو پين ڇا مسئلو آ. يار هن موبائل مونکي پنڻ جهڙو ڪري ڇڏيو آ. ڇو؟ روز روز ميسيج ٿا اچن بيٽري لو 50 بيٽري بدلي ڪيون اٿم. چارجر ڪون اٿئي ڇا؟ چارجر وري ڇا هوندو آ؟ ٻين ملڪن ۾ چانهه ڏيڻ وقت پڇيو ويندو آ ته کنڊ ڪيتري استعمال ڪندي ۽ هتي اسان وٽ جهڙي هوندي آ ڏئي ڇڏيندا آهن ۽ اها پيئڻي پوندي آ. عابد ڀاء اسان ڇڙا اهي بادشاهه آهيون جيڪو زال ته قسمت ۾ ڪونهي پر کدڙن جا ٽرڪ نڪري پيا اسان جا. مون کي مون جهڙا ئي پسند آهن، خاموش، سادا ۽ واندا. مولانا صاحب وڏيرن جو ڏي حوال ڪيئن آهن وڏيرا؟ وڏيرا ويڙهائي پو فيصلو ڪندا. ائين نه چئو مولانا صاحب وڏيري جو مون تي ٿورو آ. ابا هن وڏيري جو تو تي ڪهڙو ٿورو آ. منهنجو سوٽ ٻڌجي ويو هو انهي وڏيري ڇڏائي ڏنو هو. اڙي ٻڌايو ئي نه ته هيو. اڇا ٻارن تي ياد آيو توهان کي ڪيترا ٻار آهن؟ 22. 22 ٻار؟ جي ابا. 22 ٻار توهان پاڻ پيدا ڪيا آهن؟ نه گوگل تان ڊائونلوڊ ڪيا آهن. اهڙا گهڻا مڙس آهن توهان کي؟ 15 16. توهان جن گهڻا ڪيا آهن؟ پڙهائي به ڪم جي نه ٿي، اڄ مان سم به آڱوٺو هڻي ڪڍرائي آ. اڄڪلهه سڀني جا چڪر پيا هلن، مون کي وري انهن کي ڏسي چڪر پيا اچن. الله سائين او الله سائين اسان ڇڙن جي مالڪي ڪر اسان ڇڙا ڏاڍا تڙپون ايندا منهنجا مولا اسان کي بس جهڙي به ڪنوار ڏيندي اسان کي قبول آ بس اسان جي مالڪن کي راضي ڪر تاڪي اسان غريبن جون شاديون ڪرائين اسان تڙپي تڙپي مري ويا هئي. هي وٺ، ٽي ٽيم ڦڪي کاء، قبض ختم، ڇورا پوئتي وڃي سوئي هڻي اچيس. ابو ڙي! هي ڇا ٿيو اٿس؟ ڊاڪٽر سائين دعوت کائي آيو آ، کاڌو هن ويل اسان لاء ڪيو اٿئي سائين. هي وٺ گولي کاء. سائين گوري جي گنجائش هجي ها گرا نه کائي اچان ها. اشفاق ڀائي ادھر ڪهان. اڙي ڏسين نه ٿو مڇي ٿا پڪڙيون. تمهاري هاٿ ۾ تو ڊوري نهي تو مڇي ڪيسي پڪڙ رهي هو. اڙي هل لنڊي الله سائين ڏيندو. مڇي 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 مڇي. ۾ لڳا وڏا ساهه کڻ وڏا ساهه کڻ. ڊاڪٽر يار اهو ايمرجنسي آ. بابا ڇا مسئلو آ؟ صفا حالت سيريس آ. ٻڌا ٻڌا. ٽانڪا هڻيو وڃي. ها ڊاڪٽر آهيان ڪو واڍو آهيان. پوء يار هن جتي جا ٽانڪا هڻي ڏي. الائي ڇا تي توهان جو دماغ خراب ٿيو آ، لڳي ٿو ته سوٽو کڻڻو پوندو. ڊڄڻ وارا اسان به ناهيون، ڇو جو سهتاڻي آهيون. اڙي اوئي، هيڏي ڪن کولي ٻڌي ڇڏ. هيڏي اوئي. ڇاهي؟